اے رت لئی پیا۔ استاد، کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے، خوش ہو؟ کم کاروبار فٹ چلدا پیا؟ ادا ہیڈ پنج ناں داؤ تاں داتے دی نگری فش شاپ دے اتے آؤ، سجاد خان تے حاجی ناصر خان لشاری بہترین مچھی پکیندن اور کھا کے ذائقہ وی تہاکوں ݙسیسوں جو بعد اچ ٹیسٹ ہی کیویں وے۔ کیویں استاد جی؟ ہاں، بعد اچ تہاکوں ذائقے دا بعد اچ ݙسیسوں۔ استاد جی، کیویں کلو لئی پیو؟ کیویں کلو لئی پیو؟ اچھا، قسمیں دے ہن۔ اچھا، اچھا۔ ہݨ تاں سیالا ہے، مچھی تاں چلسی۔ اللہ دے حکم نال۔ ݙینہہ دوستو، ایویں بس لاٹ پلاٹ ہے۔ تے مچھیں دے سارے، اتھاں مچھیں دیاں تہاکوں دکاناں ملسن، ایݙے جل تہاکوں ݙکھیندے سے۔ اے جوان مچھی بݨیندا کھڑے۔ سلام استاد جی، خیریت ہے؟ فٹ؟ مہربانیاں، محبتاں۔ ایݙو دوستو، نہر واہندی پئی ہے، چھوہر کنڈی سٹی کھڑن، مچھیاں پکڑیندے کھڑن دریا دیاں۔ میرا دل آہدے تہاکوں اے مچھیاں ݙکھالاں تے کیویں کنڈی سٹیندن اور کنڈی دے نال مچھیاں پکڑیندن۔ اے دے پاسے او اتھاں کھڑن تے او۔ اے جل تہاکوں ݙکھیندا میں کہ کنڈی سٹی پئن، کتنا مچھیاں آندیاں، کیا حساب کتاب ہے ایندا۔ اے ہیڈ پنج نند تساں ݙیہدے پئے سو پچھوں میرے سارا۔ تے ماحول تہاکوں ݙکھیندا پیاں۔ ہیڈ ناں پنج نند دے جیڑھے دوست ہن، ضرور ساݙے نال رابطہ کریسو، کمنٹ وی کریسو، اپݨے محبتیں دا ضرور اظہار کریسو۔ تلے لہہ ڄلاں میں ولا چڑھ نہ سڳساں، اے زیادہ چاڑھی ہے۔ چلو میں کوشش کرنا تہاکوں بیک کیمرے دے نال۔ اوئے! ہے مچھی کوئی؟ آئی ہے کوئی مچھی؟ ہے؟ ݙکھالاں۔ چھوہر آہدے لئی ہیسے ݙیکھوں۔ اے ݙیہدے پئے سو تساں، اے پروں پاݨی ڈھاندا پئے۔ اے یا پل ہے، ݙینہہ لہݨ والا ہے دوستو، بالکل۔ اے لاٹ پلاٹ کھڑا ہے۔ چھوہر شودے متھا ماری پئن، اگر متھا جو ماری پئن نا، ضرور کجھ نہ کجھ کڈھندے ہوسن۔ تے اللہ تعالیٰ تساں سارے دوستیں کوں سلامت رکھے۔ اے ماحول ایݙے دا تہاکوں ݙکھیندے سے۔ اے ݙوئی ہک چھوہر اتوں کنے کنڈ ٻیا وے۔ انگو ٻیا۔ ٻیا، ٻیا۔ اے دا جناب سعید خان منا آ ڳئے۔ ٻیا تھا ٻیا۔ کوئی پھیدا پھودی کر دا۔ کنڈی سٹی پئن۔ ہاں۔ السلام علیکم۔ اے دوستو، جوان کنڈی لئی پئن، کنے پچھدے سے۔ ہاں۔ السلام علیکم چچا۔ چوکھیاں پکڑ گھندو ݙینہہ اچ؟ اے جوان ڄال سٹیندا پئے، ݙیکھدے سے۔ اے دھاڳا۔ جوان دا کنڈی سٹی پئے، ݙیکھوں کوئی اندی ہے تاں۔ جوان متھا ݙتی پئن، ݙیکھوں کنڈی سٹیندا کھڑے، اگر اللہ کرے مچھی آ ونڄے تہاکوں ݙکھیندے ہیسے۔ صحیح، کیا آہدے چھوہر؟ ادا او آہدے، اگر لڳ ونڄے تاں مچھی 4-5 کلو ہی آ ویندی، اگر نہ لڳے تے ہک وی نہیں آندی۔ نہ لڳے تے نہیں، یعنی کہ شکار ہے، ہاں، شکار دا مقصد ہی او کجھ ہے۔ اچھا دوستو، تہاکوں ماحول ݙکھیندے پئے سے۔ انہاں پاݨی دی وجہ کنے آ ویندن۔ اے دوستو، دریا اتھاں تقسیم تھیندا پئے، نہر یعنی کہ علاقے دے وچ تیݙے اُݙے کریندی ہے۔ ادا ہݨ مچھی تیار تھی ڳئی ہے، مچھی کھاندے پئے سے۔ تے ولا اڳوں دا جیڑھا ماحول ہے، ݙینہہ لہہ ڳئے، لاٹ پلاٹ ہے۔ دوست انتظار ہے ٻیٹھن، ماما سرو آہدے لیٹ تھیندی پئی ہے، سفر کرݨے۔ تے ول اساں اڳوں تے ویندے پئے سے، اڳوں تے ماما کتھاں ویندے پئے؟ اوچ شریف۔ اوچ شریف دی جیڑھی ساݙی ویڈیو ہوسی، ایں ویڈیو دے بعد اوچ شریف دی ویڈیو ہوسی، اور اوچ شریف والے دوست انتظار کریسو۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت۔ واہ دوستو، ٻئی ڳالھ کائنی، زبردست ہی ذائقہ، بہترین بھی۔ ماما کیویں آ ذائقہ؟ ذائقہ بڑا زبردست آ۔ ذائقہ کیویں ہے؟ زبردست۔ ٻئی ڳالھ ہے، ہݨ اڳوں تے سفر کرݨا سے۔ جی ہاں، ہݨ اڳوں تے سفر کرݨا۔ دوستو، مچھی کھا ڳئی سے، بہترین مچھی پکی پئی، تے ول سفر کرݨا سے اڳوں تے۔ ایں ویڈیو دی اتھائیں اینڈ، اڳلی وار ݙیکھسوں۔ اللہ نگہبان۔